السلام علیکم سنگت ساری، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید ہے خیریت سے ہوسو، اللہ تہاکوں خوش رکھے۔ ٻیا فٹ فاٹ ہو سئیں، کم گزران ٹھیک ہے؟ اے سئیں میاں تنویر خان ہے سئیں، اے سردار حاجی نصر اللہ خان ساݙا دوست ہے۔ اے سئیں چھٹی کٹݨ آئے ودن، ݙو ٹریکٹر دا مالک ہے ماشاءاللہ۔ تے ساݙا ٻہوں پراݨا جیڑھا نا قریبی دوست ہے، ساکوں ٻہوں ساری محبت ہے ایندے نال۔ او کیویں آہدن سئیں انگلش وچ، I am love. I am. I am. میاں صاحب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ I love you. طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ فاٹ ہو؟ سنگت ساری کوں سلام ݙیو چا۔ تابعدار سئیں، السلام علیکم۔ ٹھیک ہو سئیں؟ اے سئیں ہک دوست ہے سئیں، اوندی شادی تے ویندے پیوں۔ ایویں کٹھے جیڑھا نا اڄ تھئے ہیں۔ چلو بھلی دوستاں کوں ویڈیو بݨا تے ݙکھالوں، خیر خوش وی کروں چا، خیر صلاح دا حال وال وی ݙے گھن کر گھنوں۔ سردار حاجی نصر اللہ خان، کیا حال ہے؟ الحمدللہ، شکر ہے اللہ، دعائیں کروں۔ طبیعت صحت ٹھیک ہے، فٹ فاٹ ہو؟ ٹھیک ہے۔ کم گزران خیر ہے ساری؟ خیر ہے، ہولے ہولے الیندا بیٹھی۔ ٹھیک ہو تاں خیر صلاح ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ جی، الحمدللہ، شکر ہے، اللہ دا کرم ہے، بالکل ٹھیک ہوں، حیاتی ہوی وسدا رہے۔ او یار تیرا گم ہے شادا۔ ماشاءاللہ، شادا ہی ودے ادا شدا ٻیا دھکے پیندا۔ کیوں؟ ہاں جی، ماشاءاللہ، ہݨ ݙاڑھی رکھویندا پئے، پنج وقت نماز پڑھ۔ رن یا چھٹ ڳئی ہے سی ٻیا ہݨ۔ اللہ معافی ݙیوے یار۔ یا ہݨ کیا کروں، زور تے ودا لائے سی۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ اندر آندے کائے نا؟ کیمرہ ملدا ہے، اݙے دے اُتے ڳالھیں بٹاں لڳ ونڄے۔ اچھا۔ یا خاص طور تے ملدا نہیں، چلیندا ݙیکھے تے ٹر پوندے، مطلب ڳالھ بھلی ہے کرݨ، ڳالھ بات بھلی مارݨ من نال۔ اچھا۔ ٹھیک ہے۔ بس اونویں میاں صاحب دا کمال مہربانی ہے، ایہو جیڑھا مطلب ہے جیڑھا کمزوری کیتی ودے، ہوندا تعاون کرے، اوندے نال تے تھی ویسی۔ ہاں، ہے تے وپار دی ڳالھ یار۔ بھرا بھرا نال تعاون کرے نا۔ بالکل، سنگت سنگت دے کم ہی آندی رہندی ہے نا۔ ڳالھ ہی ہے۔ صحیح ڳالھ تے کہیں نہیں، دنیا تے سنگت سنگت دے کم نہ آوے۔ اچھا، میں سُݨے پلاٹ اوندا وکاؤ ہے، ولا گھنݨ ہوئی تھیا کہ نہیں، ولا احساس ہی کرے نہیں۔ ہاں، تاں پلاٹ وکاؤ ہا، بھرا خان مطلب جیڑھا آکھیا سی۔ اچھا۔ جو اوں ویلے تے رقم جیڑھی آکھیا سی 10 لکھ دے اُتے، ایویں تاں جے سنگتی ڳالھ کیتی ہئی جو بھلی 10 لکھ دے اُتے میں ݙیندا۔ اچھا۔ ول جیڑھا تے سودا جیڑھا بݨدا پیا، وت پھیری ماری ڳیا کہ جی ہݨ نہیں میں وچیندا۔ اچھا۔ میں کہ پاݨی دی نکاسی کائے نہیں، راہ ہی کائے نہیں، تے پچھے جیڑھا اتھاں ایہو پیسے سٹݨ والی ڳالھ ہے ٻیا۔ ولا ہنجے پچھوں ہی لڳا کھڑے، آہدے میں کوں، حاجی صاحب آہدے میں کوں ݙے پلاٹ جیڑھا نا۔ ٻئے میں کوں ہنجے 15 لکھ ݙیندے تے اے ہنجے 10 تے آہدے میں۔ نہ، نہ، ایہو تاں ڳالھ تھی، ٻی ڈھیر ڳالھ کائنا تھئی ہے۔ اچھا، اچھا۔ بس انہیں جاڑی وی ٻیٹھیا تے کوئی اݙے دے اُتے ڳالھ جو تھیندی ہے، وت ٹپ ماری اٹھیا ڳیا۔ یار، تہاݙا یار ہے شاد خان، کیویں حال ہے؟ تساں حال وال نہیں ݙتا ہوندا۔ اساں تے ڈھیر آکھیوں کوں کہ اساں کے کریندے ہیں تعاون۔ اچھا۔ باقی او نہ منے، نہ ہی کرے تے پچھے اوندی اپݨی مرضی ہے۔ اللہ تہاکوں درے ݙتی، ہک دکان اݙے والی ݙیو چا شادے کوں۔ آوے تے صحیح، ساکوں آکھے تے صحیح، کم از کم بندہ عادت ہے۔ حاجی نصر اللہ دے ݙو ٹریکٹر ہن، ہک چھک ݙیوے، غریب یار ہے۔ آوے، بھرا ہے، ٹریکٹر ݙیوݨ کیتے تیار ہے، کوئی مشکل کائنی۔ مختار ہے، سو کنا کوئی ڈیمانڈ رکھے سو۔ کوئی ڈیمانڈ پتہ ہے پیا تھوڑی جی میں۔ تھوڑی جی ڈیمانڈ ہے۔ کیڑھی ہے؟ او پتہ ہے پیا یار، ایویں۔ اچھا۔ سٹ نہ کروں دی۔ یار، ذرا ایہو پتہ ہے جو بھلی تھوڑی بہت مطلب ہے جو ضرور اساں جو اتنا شاید وݙی ݙیندے پیوں 10، 12 لکھ دی۔ ہاں۔ ضرور حق بݨدا تے ہے کجھ نہ کجھ۔ یعنی ساݙا آکھݨ منی رہے، جیویں آکھو میری من گھنے کتے۔ ہاں، من گھنے تے کم کیتی رہے ساݙا۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ دوستی کھاتے، یعنی یار ونڄے۔ جی، جی۔ اے کاٹھیں دی مٹھ چاہیا، گاہ دی مٹھ چاہیا۔ کوئی بھوں شوں ہے بھلی۔ جی، جی۔ پلا وݙا ہے، چھوٹا ہے؟ نہ، پلا تے ہݨ ٻاہروں ہے، اتھاں اندروں تے کائیں نہیں۔ اچھا۔ ہاں۔ اچھا، کوئی داݨے شاݨے دی امداد ہی کیتی آوے، سال کائنا غریب نال؟ داݨے دی امداد کیتی آوے، ہک بھوݙوں گھن ݙتا اسے اوکوں۔ اچھا۔ اڳے دی میں چلو ایں گزارا کریساں، نام اتھاں جیڑھی نکتی ڳئی ہے۔ تے ہݨ کیا کروں آہدا؟